السلام علیکم سائیں، کیا حال ہن؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد وسیم تے تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل رئیس وسیم۔ امید کریندا سارے دوست خیر خیریت نال فٹ فاٹ مزے چ ہوسو۔ تے میں جیڑھا نا یار ایݙوں ول امدا، دھپ ایں پاسوں ہے، رزلٹ ایݙوں صحیح امدا پئے۔ میں جیڑھا نا گھر وداں، گاݙی چھوڑ آیاں۔ ڈھڳ بندیاں دے کمنٹ امدے پئے ہن جو گاݙی چھوڑ ڳئی یا کیوں، گاݙی لڳ ڳئی۔ ویسے وی بس نصیب جیڑھے جیڑھے ہن پئے روزی دے اوہے کر گھدے ہن سے۔ جیڑھا داݨا پاݨی ختم تھی ویندے ولا جیڑھا نا۔ بس ٻیا کوئی مسئلہ کونا، گاݙی چھوڑ آیاں، گھر وداں، کہیں بھائی ݙے چا ہووے تاں ݙسیجو۔ تے ٻئے کمنٹ ڈھڳ سارے امدے ہن جو کیڑھے علاقے دے۔ تے میں سوچیم اڄ تہاکوں علاقہ ݙکھا ݙیواں۔ اے سامݨے چیک کرو، جمال دین آلی شہر ہے وے۔ شہر ایں سائیڈ تے ہے، ایں سائیڈ تے او سامݨے شہر ہے جمال دین آلی دا، ٹھیک ہے۔ تے میرا گھر اتھائیں ہے، اگر کہیں بھائی کوں ملݨا ہووے، آوݨا ہووے تاں آ ونڄو، موسٹ welcome. اے سامݨے جیڑھا نا اتھاں ہمسوئے پمپ ہے، ایں پمپ کنے آ تے پچھ گھنسو یا او سامݨے دکاناں ہی نظردیاں پن وے۔ اتھائیں آ تے ہنی کنوں پچھ گھنسو رئیس وسیم دا گھر، تے ایہے وی ݙس ݙیسن وے۔ یا ولا جیڑھا نا جئیں ݙے نمبر ہے پیا تے میں نال رابطہ کر گھنے۔ تے اڄ دا ولاگ، ولاگ کونی، بس ایویں چھوٹا جیہا میں آکھیم دوستیں نال حال حوال ونڈ گھناں۔ کیوں جو کمنٹ ڈھڳ امدے پئے ہن جو گاݙی کیا واسطے چھوڑ ڳئی، کیا ہے، کیا رولا نہیں۔ میں آکھیم ݙس ݙیواں، گاݙی جیڑھا نا بس نصیب لکھے کھڑے ہن، روزی جنم ختم تھیندی ہے، ولا انسان کوں آوݨا پوندے۔ تے حالی فی الحال گھر ودوں، باقی جیڑھا نا ہݨ اڳی تے ولاگ بݨیندا پیاں 2، 4 منٹ دا یا 5 منٹ دا جیڑھا ہی بݨسے۔ تے ساری ویڈیو کوں واچ کریجو۔ باقی اپݨا خیال رکھیجو انشاءاللہ۔ جیڑھا نا ویڈیو وغیرہ وی کوئی شوٹ کونا سے کیتی، کیوں جو میرے نال جیڑھے چھوکرے ہوندے ہن، ہک فہیم، فہیم بھرا ہے میرا، او جیڑھا نا ڳیا ودے، جیڑھا ݙوجھا چھوکرا ہوندے شان، ݙٹھا ہوسے وے، او ڳیا ودے ہوندے گھر بہاول پور۔ فہیم رہیں ڳیا ودے تے ٻیا کوئی بندہ ہے کونا ٹیم دے وچ۔ ہک ݙو چھوکرے ٻئے رلے کھڑام جیڑھے اتھائیں ودے ہن نا، تے او وی جیڑھا نا اڄ نکل ڳئن ڳائی، تے ٻیا کوئی بندہ ہے چاہے ہے کونا جیڑھا ویڈیو شوٹ کراوے، جیڑھا اڄ ویڈیو شوٹ کونا سے کیتی ٹک ٹاک واسطے فنی ویڈیو۔ ولا میں سوچیم چلو ایویں کرنا ولاگ بݨا گھننا، ٹھیک ہے۔ جیڑھا جیڑھا بھرا ٹک ٹاک کنوں امدے آ تے اتھائیں جیڑھا نا کمنٹ وچ لکھیا کرو یوٹیوب تے جو ٹک ٹاک کنوں اساں ݙیکھݨا ہے سے۔ باقی ٻیا کیا، اے سارا علاقہ، علاقہ ݙیکھ گھنو ماحول کیہو جیہا ہے۔ آئے ہائے۔